السلام علیکم دوستو، میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ الحمدللہ سئیں، بارش کافی زیادہ آئی ہے۔ جس وقت بارش ختم تھی ڳئی، اوندے بعد گرمی زیادہ تھی ڳئی ہے۔ ہݨ اساں آہدے ساریاں دعائیں قبول تھیون۔ اے تاں ہݨ اوکوں پتہ ہے جتھوں بارش آئی ہے کہ ہوا چلاوے یا نہ چلاوے۔ اڄ گرمی ٻہوں زیادہ آئی، بارش توں بعد نا یقیناً گرمی زیادہ تھی ڳئی، کافی گرمی ہے۔ بارش دا پاݨی تہاکوں ݙکھاواں، حالی تک کائنی سکیا، ݙو ݙینہواراں مک ڳئن۔ تہاکوں پاݨی ݙکھینے بارش دا۔ اے ݙیکھ گھنو، اتھوں شروع تھیندا پئے، اے سارا پاݨی مینہ دا، او گھراں تک۔ صرف اچی اچی جاہ تے پاݨی کائنی ڳیا، باقی تاں پاݨی زیادہ چڑھ ڳیا ہئی۔ کل تک میں ݙکھاواں، کل ایں دیوار دے نال پاݨی ہئی، لیکن اتنا پاݨی پچھاں ہٹ آئے۔ اے اتھ پاݨی آیا ودے ہݨ، اتھ۔ اے سارا او ݙیکھ گھنو تہاݙے سامݨے مال دے گھر، اے پاݨی پاݨی۔ او ݙیکھ گھنو، او بندر توں پرہاں پاݨی ٹپ ڳئے۔ اے سارا ݙیکھو بالکل۔ اتھاں مال ٻدھیندے ہاسے، مال دی جاہ ساݙی ڳئی۔ ہݨ مال دی جاہ کائنی ٻدھݨ واسطے، یعنی کہ سارا پاݨی ہی پاݨی یار۔ باقی دعا کریسو اللہ تعالیٰ ہوا چلاوے، کیونکہ ساݙا ہݨ تھی ڳئے برا حال گرمی کولوں۔ اڄ بدل تے گھٹ ہن تے ہوا والی کائنی۔ کل تاں بدل ہن، چلو اکھیندے ہاسے بھئی ہوا چل پوسے شاید کو، لیکن کو ساݙے نصیباں وچ لڳدے ہݨ گرمی آ ڳئی ہے۔ اللہ ہوا گھلیسے۔ باقی سپورٹ کیتی کرو یار، چینل کوں سبسکرائب مارو تے ویڈیو کوں لائک کیتا کرو، اپݨے دوستاں نال شیئر کیتا کرو۔ مزید انشاءاللہ اچھے اچھے ویڈیو ݙیسوں یار۔ حالی تھوڑا گرمی ہے نا، حالی نہیں اتنی گنجائش تھیندی کہ بندہ ٻاہر ونڄ تے کسی ویڈیو شیڈیو بݨاوے۔ انشاءاللہ جیویں جیویں ساکوں تہاݙا رسپانس آسے، انشاءاللہ اڳاں مزید اچھا اچھا ویڈیو بݨیسوں۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔